أرست الزينام عب مبل سالساي زور كاب استفالة هجرات عالمنا زمصو كالأي تولد إثيوبياويان عب بروجكت تشاكا حملة آسرو من بيروم لمعات الدراهو نمعباي أبتي زفر زلو حسرة جنزابن قلت بوليسن كما حايش كم زقبا محبر أربعتي دراهو كل التقراي فليتوم كاب زيناتاي أب حلف سمون فتنة قتلة استقايد لهم دونالد ترامب أب ميشيغان أب زكايد وغوسغاس مرصا نسل ديمقراسي بتي تاري مكبلو ندغفتهم تزاريبهم سلام طعنا بلي كبرات ملكتي كما يتقولوا ساعتنا أخيلو ماد زين حزنا مزينا لنا زيناتات ندامرحكم ساهم تنحنا برهان في الساي فلما نب حطرت زيناتات شافي أوروميا سروع قباي ومكياد جميروم شافي أوروميا نكلت معلتات زتصنع سروع قباي يو زسال زلوم أف قباي سعادة عبد الرحمن أبتي قباي أب استفلالي زعبتات زتأمت زتا بمقبار وسانتات كم حلال فيلن صبطاب أفصاص مسرح منግስት ትክልልን ቀጻሊ ትልምን ቀሪቡ ዘተ ከም ዝግበረለውን ሓቢረን ኣለዋ ጉዳይ ሰላም ጸጥታን አፈጻጽ መስራሕቲ ልምዓት ሰናይ ምምሕዳርን አዋህባ አገልግሎትን ፈላማይ ዘተ ዝግበረሎም ዛዕባታት ከም ዝኾኑውን ሓቢረን እየን تكنولوجي artificial intelligence مفتحات محسب مجد كوين لو كبلو وانا دايركتور انستيتيوت artificial intelligence دكتور ورقو غاتشنا تزاريبوم انستيتيوت artificial intelligence مجمري مرحا قبري AI سمر كامب عسرا نربعتن اب ساينس موزيوم اكايدوم ببعمتو سروع تمرتي انتزازم انستيتيوت سلطنتي تقبلو أب كل artificial intelligence ويون سب سراح مستوعل نزحلفو كل تعمتات مسلطانو دكتور ورقو غاتشنا غليصوم مناسي إثيوبيام سوانا تصقم فتح تكنولوجي artificial intelligence نكخونو اتي انستيتيوت أب سلطنا عاقمي كم زفترلهم تزاريبوم أب مبل سالساي زوريا كاب استفلالي هجرات عالمنا زمصو كالأي تولدي إثيوبياويان أب بروجكت تشاكا حملوي آسرو من بيروم اللوم أبتي مرحا قبري منستر توريزم أمباسادر ناسيسي چالين حلافيت بيت صحفت قدماء منستر قدات كابينين عالم صحاي باولوسن حويسو كالوت لعلوت حلفت استراح منغستي تساتيفوم أبتي بروجكت زكاير زولو سراحتوون عدت غيرم اللوم توم إثيوبياويان قداماي منستر أبي أحمد زغبر وصاوع الصعبو أب سالساي زوريا ناب إثيوبيا زاتو زيغاتات يوم أمرارحان عبالاتن إزي كوماندون أير ولدن بتخلافل حملوي آسرو من بيروم أبتي مرها قبري عزازت إزي لتنال جنرال شما عبدتان كالوت لعلوت مرارحات إزن ترخيبهم دحرتي منبر حملوي أسرت إزي زهنسو زولو بيت عيو وانا ممرحي حافشاوي من قصقاسو تزواويرهم تعذيبهم أب كل الصومالي كتما داراتولي بكبابي 9 مليون بر وطايز تانس بروجكت مفلفلي حيل صحاي تمرقو قلقالت مهاب جميروم منستر ديتا ماين انرجين دكتور سلطان ولي تي بروجكت مرقوم زخفتن تخون 725 كيلوات حيلنا مفلفال عقمي كمزلوو هبتي سنة سرعات مرقات قليزوم كتما داراتولي كابتي وانا مسمر الكتريك ب 500 كيلومترو رحقات تركم تتكون تتكمت حيل سولار كاب زخنا 25 كتماتات حانتي كتكون كيلايام اتي بروجكت كساب 2500 زخنو سدرابيتات
ተጠቀምቲ ሓይሊ ንኽገብር ተሓሳብ ተገይሩ ዝተሃንጸ እንትኸውን እቲ ግልጋሎት ንማሕበረሰብ እቲ ከባቢ ኣብ ማሕበራውን ቁጠባውን ምንቅስቓሳት ዓብዪ ግደ ክህልዎ ዝብል ትጽቢት ኣሎ። ዝበለጸ ኣፍሪካዊ ስፖርተኛ 21 ክፍለ ዘመን ምባለይ ልዑል ክብርን ምስጋናን ያቕርብ ክብል ኣትሌት ቀነኒሳ በቀለ ገሊጹ። ኢትዮጵያን አይዶል እቲ ዝዓበየ ውድድር ከካይድ እዩ። ኣብ በብምዕራፉ ሰዓርቲ ኮይኖም ዝተሸለሙ ብዘገርም ክእለቶም ንተዓዘብትን ዳያንን ዘእመኑ ንፉዓት ስነ ጥበባውያን ኣብ መዛዘም ምሕረይ ብሉጻት መድረኽ ክሳተፉ እዮም። ኪዳን እምነቴ የማይፈርስም ባንቺ አልለወጥም ምን አለ በነፃነት ስኖር በኢትዮጵያዊነታችን ልቤ ግን ግልጽ ነው ታይሙ ስሚኝ መዝግቦ ይዞታል። እቲ ካብ ኮኸባት ንላዕሊ ዝደምቕ ናይዚ ዓመት ኮኸብ ተባሂሉ ዋንጫ ክሽለም እዩ። ብድዕኹን ዝኾነ ሽልማት ገንዘብ እውን ክጽምበል እዩ። ትላንትና አልፎልኝ ቀሚስ ብለብስ እንደዛ የምትጎራበጠኝ ብራዘር የምርህ ነው ወላሂ በእውነት አላገኘሁም። ወሰዱሽ ማሩኩኝ አሳደግሽኝ በመቀነት እናቴ ምንድነው? ናይዚ ዓመት ኮኸብ ውድድር ኢትዮጵያ አይድል ብኽልተ ዘፈር ቀዳምን ሰንበትን ካብ ሰዓት 5 ጀሚሩ ኣብ ቻናል መዘናግዒ ኢቢሲ ክካየድ እዩ። ናይዚ ዓመት ኮኸብ ኢትዮጵያን አይድል ማዕድ ዜና ኢኹም ኣብ ምክትታል ትርከቡ ክቡራት ተመልከትቲ ሕዚ ድማ ብዝርዝር ናብ ዝሓዝናዮም ዜናታት ክሓልፍ ልምዓት ደራሁ ንምዕባይ ኣብቲ ዘፈር ዘሎ ሕፅረት ግንዛበን ጉድለት ፖሊስን ክመሓየሽ ከም ዝግባእ ማሕበር ኣርባሕቲ ደራሁ ክልል ትግራይ ኣፍሊጦም ልምዓት ደራሁ ክልል ትግራይ ንምምሕያሽ ዝዓለመ ዓውደ መጽናዕቲ ተሳሊጡሎም ንጸብጻብ ሙሉጌታ ተስፋይ ሙሉ ብርሃን ግርማይ ኣብ ክልል ትግራይ ሃገር ለኸ ልምዓት ደራሁ ንምዕባይ ኤክስፖ ከም ዝተኸፈተ ዝዝከር እንትኾን ነቲ ዘፈር ብመጽናዕቲ ንምጥንኻር ዝዓለመ ዓውደ መጽናዕቲ እውን ተሳሊጡ እዩ። ማሕበር ኣርባሕቲ ደራሁ ክልል ትግራይ ነቲ ዘፈር ንምዕባይ እናሰርሐ ምዃኑ ኣካብቲ ማሕበር ዶክተር ታደለ ሓጎስ ገሊጾም እዮም። ደሮ በአመጋገብ ማሻሻል ያለው አስተዋጽኦ ደርሁ ኣብ ኣመጋግባ ዘለዎ ረብሓ ልምዓት ደርሆ ምስ ልምዓት ሃገር ዘለዎ ዝምድና ብፍላይ ድማ ካብ ኩናት ትወፅእ ዘላ ትግራይ ዝለዓለ እጃም ዘለዎ እዩ። ካብ ድኽነት ንምውፃእ ብርክት ዝበሉ ክፋላት ሕብረተሰብ ከመይልና ኢና ናብዚ ስራሕ እዚ ምምፃእ ንኽእል ዝብልን ኣብ ኢንቨስትመንት ስነ መዓዛ ኣብ ልምዓት ጃም ደርሆ እንታይ እዩ ንዝብል 4 ጽሑፋት ቀሪቦም እዮም። ልምዓት ደራሁ ብዝነኣሰ ኢንቨስትመንት ዝጅመር ዝለዓለ ቁጠባ ዘምፅን ውሕስና ምግቢ ዝረጋገፀሉን ልዕሊ እዚ ድማ ብርክን ዝበሉ ማሕበረሰባት ዕድል ስራሕ ዝፈጥር ወላ እኳ እንተኾነ ኣብቲ ዘፈር ሕፅረት ግንዛበን ጉድለት ፖሊሲ ከም ዘሎ ዶክተር ታደለ ወሲኾም ገሊጾም እዮም። እንደ ተግዳሮት የምናየው ምንድን ነው? አንደኛ ደሮ ለማልማት መሬት ይፈልጋል። ከም ፈተና ንሪኦ እንታይ እዩ ፈለማ ደርሆ ንምልማዕ መሬት ይድልዩ ፀገም መሬት ኣሎ ፀገም ፖሊስ እውን ኣሎ ደርሆ ከም ሚስማር ኦሙን ከም ካልኦት ፍርያታትን ብክላስተር ዝዓበ ኣይኮነን ደርሆ ብመሰረቱ ናይ ባዕሉ ዝኾነ ቦታን ከባብን ዝፈሊ ዘፈር እዩ ምክንያቱ ሕማም ኣሎ ብዙሕ ነገራት ኣሎ እዚ ብብርኪ ፖሊስ ገና ዘይተፈትሐሉ እዩ ልምዓት ደራሁ ካብ ባህላዊ ሜላ ምርባሕ ናብ ዘመናዊነት እናተሰጋገረ ከም ዘሎ ተገሊጹ ሕዚ እውን ሕፅረት ፋይናንስን ሕፅረት ግንዛበ ከም ዘሎ ዘልዓሉ ድማ ኣብቲ ዘፈር መጽናዕታዊ ጽሑፍ ዘቕረቡ ዶክተር ዮሐንስ ተክለ እዮም። የገንዘብ ተቋማት አይተ እንደሆነ ለእርሻ በአጠቃላይ በአገሪቱ ከሚሰጡት ብድር በአጠቃላይ 10% ትካላት ገንዘብ ሪኢኻ እንተ ኮይንካ ብሓፈሻ ካብ ዝህብዎ ልቓሕ ካብ 10 ሚእታዊ ዘይበልጽ እዮም ንዘፈር ሕርሻ ዝህቡ ንልምዓት ደርሆ ድማ ብጣዕሚ ዝናእሰ እዮም ዝህቡ ሕፅረት ፋይናንስ ኣሎ እዩ እዚ ዝኾነሉ ዘሎ ምክንያት ድማ ግንዛበ ብዘይምህላው እዩ ዝመስለኒ ጊዜያዊ ምምሕዳር ነቲ ዘፈር ብዝምልከት እንታይ እናሰርሐ እዩ እቲ ዝተረኣየ ጉድለት ፖሊሲ ንምምሕያሽኸ ዝተተሓዘ ትልሚ ክህሉ ዶ ይኾን ብዝብል ሕቶ ዝቐረበ እንትኾን ኣብዚ ጉዳይ እዚ ምክትል ሓላፊ ቢሮ ግብርና ክልል ትግራይ ዝኾኑ ኣይተ ተክላይ ገብሩ መብርሂ ሂቦም እዮም። ኦፍኮርስ እንደ ችግር ሲነሳ ፋይናንስ ችግር አለ አሁን
ትክክል ነው ፕራይቬት ሴክተር ልክዕዩ ጸገም ፋይናንስ ዘሎ ይሕዝውን ትካላት ውልቀ ብዝለዓለ ብርኪ ንምስራሕን ንምንቅስቃስን ተሓስቡ ጸገም ፋይናንስ የጋጥሞም እዩ እዚ ድማ ሃገርና ብዘለዎ ዓቕሚ ዝፍታሕ ይዝኸውን ኣብዚ ጉዳይ ዝተለዓሉ ዛዕባታት ከም ገዛ ዓይ ወሲድና ብርኪ ብብርኪ ንፈትሖም ኢና መጽናዕቲ መሰረት ገይሮም ዝፍትሑ ነገራት እውን ኣለዉ ኣብ ዓለም ንምግብነት ካብ ዝውዕሉ መጠን ምህርታት ስጋ 40% ዝኾን ብስጋ ደራሁ ከም ዝሽፈን ኣብዚ ጉዳይ እዚ ዝተሰርሑ መጽናዕትታት ይሕብሩ እዮም ደቂ ሰባት ንኽነብሩን ህይወቶም ንክመርሑን ካብ ዘድልይዎም መሰረታዊ ነገራት መንበር ገዛ ሓደ እዩ ምስ ኣከራይን ተኸራይን ገዛ ተታሒዙ መንግስቲ ኣብ ቀረባ እዋን ሓዱሽ ሕጊ ኣውፅዩ እዚ ሓዱሽ ሕጊ ዝወፀሉ ቀንዲ ምክንያት ድማ መንበር ኣባይቲ ካብ እዋን ናብ እዋን እናወሰኸ ከይዱ ኣብ ልዕሊ ዜጋታት ከቢድ ጽዕንቶ ብምፍጣሩ ሚዛናዊ ኮይኑ ክቕጽል ስለ ዘድልየ ይብሉ በዓል ሞያ ሕጊ ኣይተ በርሀ ኣማረ ኣብርሃም መስኳሉ ኣዘራሪቦም ኣሎ ከም ስዕብ ተዋይዱ ቀርብ እዩ ዝሓለፉ መንግስታት ንገዛ ክራይ ጠመተ ብምሓብ ኣብ ሕገ መንግስቲ ከይተረፈ ከም ካልኦት መሰል ደቂ ሰባት ኣፍልጦ ተዋሂብዎ እናተሰርሐሉ ዝመፀ ጉዳይ እዩ ነዚ ከም መርኣያ ዝግለጽ ድማ መንግስቲ ብዝኸኣሉ ዓቕሚ ንዜጋታት ውሑስን ብተመጣጣኒ ዋጋን መንበሪ ገዛ ንምቕራብ ዝተፈላለዩ ሜላታት ከም ዝጥቀም ኣይተበርሀ ኣማረ ይገልጹ ሓደ መንግስቲ ብኣዋጅ 4767 መሰረት بترف جزا منجستي كابدرج منجستي جميل ورث قوم زنور جزا وتي نساتهم بقى جوا أمام محدار فريت أما تتجرو يسرح عزلهم عزيزته فلالي شجرات كله يخلي يمكن زياتهم ناي كم تأكلت إن الشجر ناي مقرأ في خير سلزخنا زياتهم أمام محدار ناي وعلى تخرج تجرو يسرح كم زلوا زي حدا مجلس أيوه خلاص منجستي بناي وعلو كتة بجت بمبدأ وخعز تفلالي سهافتي بمستاف كساتف وبمجار جزاوت بمسرح زياتهم بتمعت أنا واجان تجلج علي نعقم زي ولا تجلج ناي جزا دليسي المقرب زيون بحق المسرح الوصيل له أفتقار زركوي مالتي بس هالسايد الرجاون بفلي بكوبانيات وي فقار تواهيهم ناي ريل استيت كوبانيات تعيشهم زياتهم عقم من النزول لهم جزا دليسي قرب زقروا له هنا تاتون منجستي حنسيسو دقافن كتل ناقبرة زنكس أصل خلاتات ون على مالتي قدم كبل أبا زنورو عمتات نمحضر لهم زنور حقتات عكراين تخراين بزملكت انتاي يمسلو نيروم زبل حتو زقرب لهم عيتبرها عمارة كم زي كبلو يملسوم قدم حزن ورن أبايتي كراي وين جزا كراي وعلتات زمرحو زم حضرو ناي قدم حز حقتات كنفتش تلنا مجمريا لك كم ترى وعلي حفشة وعلي بك وعلي يزجزاء فتاوير حقي 28 9 تدنجي قوم زول حفشاوي ناي وعلي إلمنتات لساتهم كما قاوا النتو إنه وصل خازن ما حضر له كازو توساخون وناي على ناي جزاك راي توهيل تقمطوا فتاوير حقي تقمطوا ولا له ساتهم نفتقوا عرنا غير خازن خيول اليوم بتوساخي وين سيناي أمونجو مكراين تخراين زجبروا علوم كم حدا مسرح تغيروا بوزو جزء اللي خناتات وين ينيرو كازو بتوساخي حاسير جزء فلا يا أديسها من محدار نا أديسها كابينة من محدار زوجهم دم بتاتون على نعم نت دم ب200 عسران غلتن زوار عسر غلتشن عسر سلستن سوس سنة جزء زين جزء تاتنا تناوحة أو تجوار زوج للو خناتات وين نيرو سلازي قد محز نورو ناي جزا كراي زم حدا له حقتات زياتهم يوم تريهم تلنا جن حدثنا يفتاوي حقي بزح عامت أو صيريو مستحز شبوط له خونتات خير سلازي خاله حزقون أنت ناي إنترس ناي مكراي ناي تخراي إنترس نات جاج سلاز خده حدش حق موسى أدلاي أو زخون للدرجة سلاز صحة بزي مسألة خاء توم ناي قدم حقتات كم زلوا خيرهم حزقن حدش حق وصيو نتزولو دليتات أمتعطينو خال سرعة أمدلاوي زرك عبز غرب أوان زوطة حدش حقي عكراين تخراين عباي توكلت حزب قريبو صدق له مخنيات قدم حزيز نورو وعلي عكراين تخراين قلت النتن تحتات النتن زقور لهم سلاز نورو نزي مسمر نمتحاز مقانو عيتبرها يزاربهم بقدام نتك متزخيل تحجزي انتي على ما غيري وصيو زحجزي زبل حتى مسألنا مالتي زحجزي نمتي على ما يوصي تلت لنا خعا أفتي نايت أواج
ናይቲ ሓድሽ ሕጊ ኣዋጅ ቁፅሪ 1320 እዝባር 2016 ኣብቲ መእተው ዘሎ ተቐሚጡ ኣሎ ብግልጽ ማለት እዩ ንምንታይ እዚ ሕጊ ይወጽ እዩ ዝብል ብግልጽ ተደንጊጉ ይርከብ ማለት እዩ ኣብዚ ኣዋጅ ተደንጊጉ ዘሎ ዕላማታት ሓደ ናይ መንበሪ ገዛ ካብ ግዜ ናብ ግዜ ብጣዕሚ እናናሃረ ይኸይድ ኣሎ እዚ ከዓ ንዜጋታት ኣብ ናብርኦም ብጣዕሚ ከቢድ ዝኾነ ጽዕንቱ እናፈጠረ ብጣዕሚ ብዙሕ እናተልዓለ ይኸይድ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ሚዛናዊ ኮይኑ ሕጊ ክወጸሉ ኣድላይ ኮይኑ ስለተኣመነሉ እዚ ንምምሕዳር ዝወፀ ኣዋጅ ማለት እዩ ብኻልኣይ ደረጃ ከዓ ቅድሚ ሕዚ ዝነበሩ ኣዋጃት ከም ዝገለጽናዮም ኣብ መካረይን ተኻራይን ዝነበረ ርክብ ግልጽነትን ተሓታትነትን ዘይነበሮም ኣብቲ ምምሕዳሩ ማለት እዩ ስለ ዘይነበሮም እዚ ከዓ ኣብ መንጎኦም ዘሎ ርክብ ግልጽነትን ተሓታትነትን ንምስፋን መሰረት ገይሩ ዕላማ ገይሩ ዝወፀ እዩ ማለት እዩ ካብዚ ብተወሳኺ ብሳልሳይ ደረጃ ዝቐመጦም መሰረቱ ናይ መካራይን ናይ ተኻራይን ግዴታታት ሚዛናዊ ብዝኾነ መልክዑ ሬጉሌት ክግበር ክመሓደር ስለ ዘለዎ ነዚ ብኣግባቡ ንምምሕዳር ዕላማ ገይሩ ዝወፀ ሕጊ እዩ ማለት እዚኣቶም እቶም ሰለስተ መሰረታዊ ዕላማታት ደፋእቲ ነገራት ዝተዋሃሉ ተበርከቲ ሕዚ ድማ ናብ